بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على خاتم الأنبياء وإمام المرسلين محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أما بعد، هذا الفيديو راح يكون تكملة للفيديو السابق خاص لي زيكزارسيس concerne le cours نتاع solvant et solution. نكملو مع l'exercice numéro 3. قالك quelle est la molarité d'une solution contenant 390 grammes d'acide acétique CH3COOH dissous dans un volume suffisant d'acétone pour 1000 ml de solution. Donc la question الأولى هتقولك احسب la molarité de solution. La réponse هنايا سهلة. C est égal à M sur V. هذه la molarité ولا la concentration molaire. Donc نعرفوها من بكري. M على ال V. N تاع soluté, nombre de moles de soluté ولا la quantité de matière نتاع السوليتي. وعندك تاني على ال V هو الفوليوم دو سولفون. بعد ما قلنا الفوليوم دو سولفون قالك 1000 ml, donc 1 litre de solvant. وهنا nombre de moles أعطاك la masse نتاع هاد السوليتي نتاع لاسيد هذا، وعطاك تاني la masse relative نتاع هاد لاسيد. donc la masse على la masse relative est égale à nombre de moles تاع هاد السوليتي. هذه هي la molarité. Pour deuxième question, عندنا قالك quelle masse de chlorure d'ammonium NH4Cl est dissoute dans 300 ml de solution de concentration est égale à 0,875 molaire ou la mol par litre. Donc cette solution عندنا la concentration تاعو la concentration molaire، وعندنا تاني الفوليوم نتاع solution. حبنا نحسبو la masse نتاع soluté اللي حللناها في السولفون باش عطانا هاد السوليوشن بهاد لا كونسونطراسيون. هنا عطاك لا ماس غولاتيف ولا لا ماس نتاع الكلورور دامونيوم اللي هي 53,49 grammes par mol. Donc la réponse à la deuxième question, l'exercice numéro 3, on cherche la masse de chlorure d'ammonium NH4Cl qui est dissoute dans 300 ml de solution de concentration 0,875 molaire. عندنا N est égal à 6 في V. Donc le nombre عندنا la concentration وعندنا le volume نتاع هاد السوليوشن باش نحسبو la quantité de matière ولا nombre de moles تاع الكلورور d'aluminium. لقيناها هنا بعد ما عوضنا la concentration بما يساويها والفوليوم تاعي 300 ml ضربناه في 10 à la puissance moins 3 باش يتحول لنا للليتر باسكو هنايا la concentration est mol par litre. باش نختزلو الليتر مع الليتر تبقى لنا غير المول، ما نقدروش نخلوه غير بالامل بالمليلتر. دونك يخرج لنا ريزولطا باللي النومبر دو مول نتاع الكلورور دالومنيوم هي 0,2625 مول. هذه هي. دونك حنا نعرفو باللي كمية المادة ولا نومبر دو مول M minuscule est égal à M minuscule على M majuscule. لا ماس على لا ماس غولاتيف. حنا واش نحوسو على لا ماس ولا ماس غولاتيف عطاوها لنا في المعطيات، ولا quantité de matière حسبناها من قبل à partir de la concentration et du volume. Donc
عندنا نضربو المغرب في بعضاهم. عندنا لابليكاسيون نيميريك حتى تخرج لنا لا ماس نتاع الكلورور دامونيوم هي 14,04 غرام. نروحو للتروازيام كيسيون. قالك déterminer la molarité d'une solution contenant 560 grammes d'acétone CH3CO CH3. عطاونا لا ماس relative تاعو هنايا 58,1 غرام par mol. قالك هاد لا ماس هادي داسيتون حللناها dans 620 غرام دو. قالك حاب لا مولاريتي ماشي لا مولاريتي، لا مولاريتي وحدها ولا مولاريتي وحدها. رجعوا للكور تعرفوا واش لا ديفيرونس. لا لوا دو لا مولاريتي هو nombre de mol de soluté على 1 كيلوغرام دو solvant ولا 1000 غرام دو solvant. نخدمو بالكيلوغرام باسكو l'unité نتاع لا مولاريتي سي لا مول بار كيلوغرام. مي في هاد الكا دارونا اون بياج. صح لا مولاريتي et le nombre de moles de soluté في 1 كيلوغرام دو solvant ولا 1000 غرام دو solvant. مي هنا هاد nombre de moles de soluté لازم نحسبو بلا ماس qui dissoute dans 1 كيلوغرام de solvant dans 1000 grammes de solvant. مي في l'exercice قالك هاد لا ماس اللي مدهنا ديسو dans 620 غرام de solvant. حنا حابين لا ماس اللي نديسوسيوها في 1000 غرام دو ماشي غير 620 غرام دو. دونك كون حسبنا لو نومبر دو مول دو سوليتي بهاد لا ماس اللي هي 560 غرام داسيتون اللي كاينه في 620 غرام دو برك راح تخرج لنا نتيجه غالطه. دونك لازم نحوسو على لا ماس نتاع هاد السوليتي اللي كاينه في 1000 غرام دو سولفون ولا 1 كيلوغرام دو سولفون. عندنا 560 غرام كاينه في 620 غرام دو سولفون اكس كاينه في 1000 غرام دو سولفون. دونك الاكس هادي est égal à 560 fois 1000 على 620 est égal à 903,23 غرام. قعدوا بعقلكم وحسبوا وتأكدوا من لي ريزولطا. دونك بعد ما لقينا لا ماس اللي ديسوت دون 1 كيلوغرام دو سولفون نحسبو بها النومبر دو مول دو سوليتي هادي باش نقسموها على 1 كيلوغرام دو سولفون. دونك علاه باسكو حنا نحوسو على النومبر دو مول دو سوليتي اللي كاين في 1 كيلوغرام دو سولفون وتحوسو ما نقدروش نحسبو النومبر دو مول دو سوليتي اللي كاينه غير في 620 غرام ونقسموها على 1 كيلوغرام دو سولفون. هذه هي الفكرة. دونك 903,23 على لا ماس relative اللي هي 58,1 divisé par 1 كيلوغرام. دونك الريزولتا la molarité est égale à 15,55 mol par kilogramme. نروحو لآخر question في هاد l'exercice. قالك quel volume d'eau doit-on ajouter à 50 ml d'une solution d'acide
sulfurique 1,2 molaire pour obtenir une solution normale. قال لك شحال لازم نزيدو الفوليوم d'eau على 50 ml d'une solution d'acide sulfurique اللي تكون la concentration تاعو 1,2 mol par litre باش نتحصلو على une solution normale. أول حاجة لازم نعرفو شنو solution normale. كاين يقولك solution normale، كاين يقولك solution molaire، كاين يقولك solution 2 fois normale، solution 2 fois molaire et tout. toujours كيتسمى solution normale معناتها la normalité n est égale à 1 équivalent gramme par litre. وإلا قالوا لكم solution molaire la molarité n majuscule ou la concentration molaire est égale à 1 mol par litre. وإلا قال لكم تاني solution 2 fois normale معناتها la normalité est égale à 2 équivalents grammes par litre. Solution 2 fois molaire معناتها la molarité est égale à 2 mol par litre etc. هكذا. دونك هنا قال لك solution حابين يكون هذاك solution normale شحال نزيدولو الماء فوليوم. دونك باش يكون solution normale لازم la normalité est égale à 1 équivalent gramme par litre. La normalité est égale à x fois m fois la molarité. x هذه هي le nombre de protons H+ échangé ولا le nombre d'électrons échangés. في لو كا تاعنا هذه مع l'acide sulfurique H2SO4 عندنا x représente le nombre de protons H+ échangés بحال l'acide هذا. مي من داك كاين وين في لي رياكسيون اوكسيدو ريدكسيون ولا ايتترا عندنا تكون x هي النومبر ديليكترون échangés على حسب لا رياكسيون و ان هي كما قلنا لا مولاريتي تاع السوليوشن. دونك لا نورماليتي est égale à x nombre de protons échangés fois la molarité de la solution. La molarité de la solution هي اللي رانا نحوسو عليها. x عندنا H2 échangé 2 protons, d'accord, il y a 2H plus ou SO4 2 moins, donc nombre de protons échangés x هو 2. وتاني la normalité نعرفوها رانا حابين نعرفو la concentration نتاع solution شحال تكون كي يكون solution normale 1 équivalent gramme par litre. Donc la normalité 1 le x ou le nombre de protons هو 2 وحنا نحوسو على la molarité. Donc la concentration molaire est égale à n la normalité اللي هي 1 divisé par x اللي هو le nombre de protons échangés اللي هي 2. Donc la molarité est 1 على 2 donc est égal à 0,5 mol par litre. donc هذا هو نقدروا نسميوها C2 كي نجيو نعوضوا في لا لوا نتاع لا ديلوسيون. C1 fois V1 est égal à C2 fois V2 على أساس C1 هو la concentration تاع la solution اللي عندنا وحابين نقلبوه solution normale. V1 هو le volume نتاع la solution اللي عندنا وحابين نقلبوه solution normale اللي هي normalement 50 ml. و C2 هي اللي رانا حابين C2 هي la concentration تاع solution normale اللي رانا حابين نوصلوا ليه. والفوليوم دو تاني الفوليوم نتاع la solution normale اللي حابين نتوصلوا ليه. دونك C2 عندنا C1 عندنا V1 عندنا
نخرجوا المجهول اللي هو V2. مجاهيل في طرف والمعاني في طرف. Donc V2 est égal à C1 fois V1 par C2. Donc application numérique, C1 هي 1,2 fois 50 ml. bon هنايا تقدروا انايا حولت لللتر 50 ml fois 10 à la puissance moins 3 باش تولي لتر على 0,5. مي تاني تخرج لي انايا هنا الفوليوم تاع الفي 2 باللتر. مي تقدروا تاني تنحيو هاد فوا 10 à la puissance moins 3 وتخدموا نورمال بالملي لتر، يخرج لكم الريزولطا ديريكتومون بالملي لتر على حسب واش حابين. سينو تخرج لكم نورمال باللتر. توجور نحولوا لللتر باش ما تلفناش، ومن بعدا ياشاك نخرج لنا باللتر ساهل نترونسفيريوها للملي لتر. دونك خرج لنا بلي الفوليوم نتاع سوليسيون اللي انا حابين يكون نورمال هو 120 ml. دونك الفوليوم دو هذا ابخي لا ديلوسيون يخي هو الفوليوم نتاع سوليوشن بريسيدون قبل ما نزيدولو بلس الفوليوم دو. دونك الفوليوم دو اجوتي على السوليوشن الاول باش يولي لنا سوليوشن نورمال دو فوليوم V2 et de concentration C2 هو ال V2 moins V1 نورمال مجاهل في طرف معالم في طرف. Donc 120 moins 50 est égal à 70 ml. Donc le volume d'eau اللي نزيدوه على 50 ml تاع السوليوشن اللي لا كونسونطراسيون تاعو 1,2 مولار باش يولي سوليوشن نورمال ولا باش تولي لا كونسونطراسيون نتاعو 0,5 كيما في هذا الكا بعد ما حسبناها هو V est égal à 70 ml. دونك نشدو هذيك البروتوكول واش هو نشدو هذيك 50 ml نتاع سوليوشن اللي لا كونسونطراسيون تاعو 1,2 نزيدو عليها 70 ml d'eau تولي لا كونسونطراسيون تاعها 0,5 مول بار لتر. دونك تولي ان ايكيفالون غرام بار لتر تولي يولي سوليوشن نورمال ويولي الفوليوم تاعو توتال هو تاع هاد السوليوشن نورمال هو V2 est égal à 120 ml. والكاستيون واش قالك لقى الفوليوم دو qui doit on ajouter à 50 ml d'une solution d'acide sulfurique concentration تاعو 1,2 molaire pour obtenir une solution normale. هو V d'eau est égal à 70 ml. بعدا نكونو كملنا troisième exercice. نروحو الquatrième exercice. رانا حابين نبريباريو 1 litre d'une solution d'acide chlorhydrique à 0,1 normal à partir de la solution concentrée livrée par le commerce. Donc عندنا solution concentrée livrée par le commerce يقولوا له normalement كما كنا نقولوا en arabe المحلول التجاري. la concentration تاع المحلول التجاري اللي هو يكون concentré et tout نهزو منه ونبريباريو un autre solution diluée. Voilà. قالك la solution concentrée هذا est conditionnée dans un flacon en verre brun et porte une étiquette avec les informations expliquées comment préparer la solution à 0,1 normal. La réponse de l'exercice 4. عندنا toujours كي نجيو نحلو l'exercice نحطو قدامنا كامل لي دوني نقولو بلي عندنا هاد السوليوشن concentré livré par le commerce نكتبو لي زانفورماسيون تاعو à partir de هاد solution concentrée نديرو la préparation d'une solution d'acide
chlorhydrique HCl, le volume تاعو يكون 1 litre ولا normalité تاعو تكون 0,1 normal équivalent gramme par litre ولا normal. دونك ثاني نديرو لي دوني اللي يعطاوهم لنا على هاد solution concentrée livrée par le commerce. هادي 37%. وش هي عبارة على la concentration massique en pourcentage. La concentration massique en pourcentage poids M على 1%. La masse de soluté على la masse de solution fois 100. هي M على 1%. Concentration massique en pourcentage. Poids. Molarité. 36,46 grammes par mol. هذه la molarité نتاع هاد l'acide HCl. و la densité 1,19. Donc كامل نحطو كامل les données قدامنا. كما قلنا la normalité est égale à x fois la molarité. X هنا est égal à 1 parce que HCl il peut changer un seul proton. Donc la normalité est égale à la molarité est égale à 0,1 mol par litre. Donc ça y est, la concentration de HCl اللي رانا حابين نبريباريو اللي يكون الفوليوم تاعو 1 litre ويكون لا كونسونطراسيون تاعو 0,1 مول بار لتر. دونك لازم نحوسو هذاك الفوليوم اللي نهزوه من سوليوشن كونسونطري ونديرولو ديليسيون ونزيدو عليه فوليوم تاني نتاع لو باش يولي لنا الفوليوم 1 لتر وباش تكون لا كونسونطراسيون 0,1. معناتها لا بريباراسيون. دونك حنا عندنا كونسونطراسيون عندنا الفوليوم تاع السوليسيون اللي رانا حابين نبريباريوه. وباش نعوضو في C1 فوا V1 est égal à C2 فوا V2 عندنا C2 و V2 مي ما عندناش C1 و V1. C1 هو la concentration تاع solution mère هذاك solution concentré livré par le commerce و V1 هو الفوليوم اللي ندوه من هذاك solution concentré livré par le commerce و نبريباريو منه 1 litre de solution de concentration 0,1 solution bien sûr de HCl. عندنا n est égal à m minuscule على m majuscule. هاد لا فوا توجور لازم نحفظوه عن ظهر القلب. وعندنا دي est égal هي la densité est égale à ρ de solution على ρ d'eau اللي هي la masse volumique نتاع solution على la masse volumique نتاع l'eau. La masse volumique نتاع l'eau est égale à 1 kg par litre. دونك نقسمو على 1 كلي ما قسمنا على والو كلي ما كانش هذاك المقام كامل نتاع هاد الكسر. دونك توجور يستلزم انه la densité est égale à ρ de solution la masse volumique تاع solution. Donc la masse volumique هي la masse على الفوليوم. مادام la masse volumique تاع solution donc c'est la masse نتاع solution على الفوليوم نتاع solution. هذه نحطوها ابار. La densité est égale à la masse تاع solution على الفوليوم تاع solution. حطوها في راسكم. الان هي الام على الام majuscule. La concentration madame n est égale à C في V donc C est égal à 1 sur V. La concentration de la solution il y a la quantité de matière نتاع soluté على le volume de solution. Donc la quantité de matière كما قلنا هنايا هي M la masse على la masse relative. Donc la quantité de matière تاع soluté هي la masse de soluté على la masse relative نتاع soluté fois le volume نتاع solution.
Donc la concentration est égale à 1 minuscule على 1 majuscule fois V. D'accord. حنا في les données عطاونا la concentration massique en pourcentage. M على 1% est égal à M de soluté على M de solution fois 100. Donc M de soluté est égal à la concentration massique en pourcentage fois M de solution على 100. هذه la masse تاع soluté. Donc la concentration تاع solution commerciale هذه نعوضو من هنايا concentration تاع solution initiale est égal هنا كانت الام تاع soluté بصح هنا لقينا الام soluté واش تساوي دونك نعوضو هذا كامل في بلاصة الام تاع soluté واش هي تولي لنا لا لوا تولي لنا m على 1% d'accord fois m نتاع solution على 100 هذا fois هادو والام ماجيسكول تاع soluté fois الفي دو solution. هنا نروماركيو بلي كاينه الام تاع solution في البسط وكاين الفي تاع solution في المقام. وهنا شفنا بلي الرو ولا لا دونسيتي الرو تاع solution ولا لا دونسيتي est égal à m تاع solution على الفوليوم دو solution. دونك هاد لي دو نقدروا نرومبلاسيهم بالدي في البسط. دونك واش تولي لا concentration massique en pourcentage fois la densité. وهاد لا densité كيما قلنا كانت كيلوغرام باغ لتر وهنايا كلش en غرام لي زونيتي لازم نوحدوهم. دونك نضربو لا densité في 10 à la puissance 3 معناتها نضربوها في 1000 باش تولي غرام من الكيلوغرام تكون ديفيزي باغ لا ماس ريلاتيف تاع soluté fois 100. دونك الميل على 100 نختزلو 100 مع 100 1000 هو 10 fois 100 وعلى 100 دونك 100 مع 100 تبقى 10. Donc la concentration massique en pourcentage fois D fois 10 par la masse relative de soluté. هي la concentration de solution commerciale. حبسوا الفيديو وعاودوها بزاف المرة وسيو تفهموا كيفاش جبتها اشاك فوا ما تخلط عليكم ولا ارجعوا شوفوا الفيديو. داكور دونك عندنا لابليكاسيون نيميريك. لابليكاسيون نيميريك نلقاو بلي سوليوشن كوميرسيال لا كونسونطراسيون تاعو est égal à 12,08 مول par litre. نرجعوا لهاد لا لوا نتاع ديلوسيون اللي هو سي نتاع سوليوشن مير fois le V ta solution mère est égal à C ta solution phi fois V ta solution phi. هنا C ta solution phi عندنا ال V ta solution phi عندنا C ta solution mère ها حسبناه ta solution commerciale mère معناتها اللي راح نديو منه والفي اللي راح نبريباريوه. دونك واش خصنا الفوليوم نتاع سوليوشن مير اللي لازم ندوه باش نبريباريو سوليوشن نتاعنا. المجاهيل في طرف المعالم في طرف سي اف فوا في اف على سي تاع سوليوشن مير. ابليكاسيون نيميريك عندنا الفوليوم نتاع سوليوشن مير est égal à 8,28 ml. Donc le volume نتاع l'eau هو الفوليوم تاع solution phi كيما درنا من قبل moins volume تاع solution mère. Donc volume تاع solution phi هو 1000 ml ولا 1 litre moins
8,28 ml est égal à 991,72 ml. هذا هو الفوليوم نتاع لو اللي لازم نزيدوه على 8,28 ml نتاع سوليوشن ماء باش نتحصلوا على 1000 ml ولا 1 litre نتاع solution في. نروحو نشوفو le protocole de préparation de la solution à 0,1 normal. هذه قاعدة toujours نديوها. On ne donne jamais à boire un acide fort ou là une base forte. On ne donne jamais à boire un acide fort. On ne donne jamais à boire une base forte. هاد les réactions acido-basiques les électrolytes fortes ومن بعد نتعرفوا عليهم تاني en détail تو شي هو إلكتروليت وعلاه قالوا فورت وعلاه قالوا فابل وعلاه كلش راح نعرفوه في لي كور الجايين إن شاء الله. L'essentiel, on ne donne jamais à boire un acide fort ou une base forte. Jamais. تصرى الكارثة في لابوغاتوار. راح تصرى الكارثة في لابوغاتوار. toujours كي نجو نبريباري solution ولا نديرو لا ديلوسيون نتاع solution concentrée نتاع إلكتروليت فور ماشي نحطو لاسيد فور ولا الباز فورت في الفيول جوجي ومن بعد نحطو عليه الماء. on met l'eau dans une fiole جوجي de 1 litre ونحطو فيها الفوليوم نتاع لو اللي كنا حسبناه من قبل. après on ajoute l'acide fort ou la base forte على حسب. هنا عندنا لاسيد فور. كيفاش نديرو من بعد باش نهزو الفوليوم نتاع solution ماء اللي هو solution concentrée livré par le commerce. هنايا عندنا الكا تاع HCl نهزو الفوليوم اللي حسبناه ونحطوه على لو في الفيول جوجي تلحق اكزاكتومون مع لو تري جوج نتاع الفيول جوجي. ولا نقدروا تاني نحطو نهزو هاد نقيسو هاد الفوليوم تاع لو نورمالمون باغ اكزومبل هذا 991.72 ml ونحطو باغ اكزومبل نص ولا اقل شويه منه ونخليو شويه ونحطو عليه HCl ومن بعد شغل نخلطو نميلونجيو ومن بعد لي موليكول تاع HCl يتوزعوا ان بو بارتو وتولي كونسونطراسيون موحده في شاك بوان وتشكلنا سوليوشن مسكم. ابري نكملو بهذاك الماء اللي بقى شويه برك جوسكو تري جوج. على هاد العفسه زعما غير على جال باش نبريباريو سوليوشن يكون بيان ميلونجي اي تو في لابوغاتوار. نخليو هذاك القيس تاع الماء شويه هذاك باش نقدروا نميلونجيو باسكو نعمروها كامل ما يتميلونجاش مليح. نعمرو نخليو شويه نتاع من الماء ونحطو HCl ومن بعد نميلونجيو بعد نكملو بالبلو حتى تري جوج هذاك لو صغير لا كونتيتي الصغيره اللي بقات. ليسونسيال اون دون جامي ا بوار ان اسيد فور ولا اون باز فورت وبهذا نبريباريو سوليوشن ديلوي نتاعنا à partir de la solution livrée par le commerce اللي يكون concentré ou acide fort. d'accord. نروحو للسانكيام اكزرسيس واللي هو اخر اكزرسيس من لي زيكزرسيس الخاصين بالكور سولفون اي سوليوشن. باش نفوتو للكور اللي وراه. On se propose de calculer la force ionique d'une solution
dont on fait varier la concentration en soluté. نحسبوا la force ionique في بزاف solution. كل solution راح يتغير ولا تتغير la concentration نتاع les solutés ولا les constituants ولا les ions. Dans un premier temps, on considère une solution A contenant du chlorure de potassium. La concentration C de chlorure de potassium est égale à 2 fois 10 à la puissance moins 4 mol par litre. On ajoute à 50 ml de la solution A 50 ml de solution de chlorure de sodium NaCl. De concentration CNaCl est égale à 5 fois 10 à la puissance moins 3. Ce mélange constitue la solution B. Donc, on a la solution A, KCl, chlorure de potassium, on a la concentration de 2 fois 10 à la puissance moins 4 mol par litre. وتاني عندنا solution B. solution B هذا عبارة على ميلانج نتاع solution A 50 ml تاع solution A مع 50 ml نتاع chlorure de sodium NaCl. Donc عندنا 50 ml de KCl et 50 ml de NaCl. يشكلوا لنا هاد solution B de volume égal à 100 ml et de concentration نحسبوها على حساب هو 50 ml فيه la concentration 2 fois 10 à la puissance moins 4 ou deuxième نتاع NaCl la concentration تاعو 5 fois 10 à la puissance moins 3. كي نجو نحسبو la concentration تاع chaque ion تاني فيها شوية خدمة تبعو معايا دوك تفهمو. Calculer la force ionique de la solution A et les coefficients d'activité de tous les ions présents dans cette solution. Ou tani, deuxième question, calculer la force ionique de la solution B. نفس الشيء. Ou le coefficient tani d'activité de tous les ions présents dans cette solution. Une troisième question, c'est comparer la valeur de coefficient d'activité des ions potassium lorsque l'on passe de la solution A à la solution B. D'accord. Dans la réponse à l'exercice 5, chlorure de potassium, KCl, c'est la solution A. Dans la solution B, on a 50 ml maintenant, 50 ml maintenant, il y a une solution B. Toujours لازم نحطوا المعطيات قدامنا باش نقدروا نكملوا لا سوليوشن نتاع ليكزارسيس. باش نجاوبوا على السؤال الاول قال لك لا فورس يونيك تاع سوليوشن ا والكوفيسيون داكتيفيتي نتاع لي زيون لي فيه دونك الكا بلس و سي ال موان. لا فورس يونيك هذا هو لا لوا تاعها اي تيغال ا 1 دومي لا سوم نتاع زد اي او كاري فوا سي اللي هي ليون هذيك زد اي هي الشارج تاع ليون و سي هي لا كونسونطراسيون مولير نتاع ليون. دونك هنايا في لابليكاسيون نيميريك نديرو زد نتاع سي ال موان او كاري هي موان زا او كاري اللي هي واحد ما راح تبدل والو. زد نتاع الكا ثاني هي كا بلس هي بلس 1 au carré mais راح تبدل والو. Donc 2 fois 10 à la puissance moins 4 plus 2 fois 10 à la puissance moins 4 fois 1 demi هادو كامل fois 1 demi donc est égal à 2 fois 10 à la puissance moins 4. Donc la force ionique I نتاع solution A رمزناها هنايا I A est égal à 2 fois 10 à la puissance moins 4. وهاد لي لوا كامل هادي كيما راها كاينه في الكور جبتها من الكور حطيتها هنايا مي لازم نحفظوها بوغ لي زيكزامان بيان سور. توجور كي نلقاو الاي انفيريور ا 0.02 نديو هاد لا لوا وإلا لقيناها اونتر
0,02 و 0,2 واش يكون نديرو هاد لا لوا نزيدو فيها مع 2 هادي نضربوها واحد بلس غاسين اي. في هاد الحالة هادي نتاعنا لقينا الاي انفيريور à 0,02. دونك نبدو هاد لا لوا log coefficient d'activité نتاع l'ion I est égal à moins ZI au carré على 2 fois racine I racine la force ionique. هنايا دونك نجيو نحسبو coefficient d'activité نتاع البوتاسيوم و coefficient d'activité نتاع Cl الكلور. نعوضو هنايا باسمو نعوضو هنايا بلا شارج فوالا نتاع هاد لي زيون هنا و هنا موان مي او كاري ما راح تفرق والو. هنايا تاني نعوضو بالاي بلا فورس يونيك اللي لقيناها هنا نتاع سوليوشن ا ويخرجوا عندهم نفس الكويفيسيون داكتيفيتي هذا 0,98 وهذا تاني 0,98. هاكا حسبنا الكويفيسيون داكتيفيتي وحسبنا لا فورس يونيك في السوليوشن ا. في السوليوشن بي تاني دومونداو لنا نحسبو لا فورس يونيك اي هي نرمزو لها اي بي و لو كوفيسيون داكتيفيتي نتاع لي زيون اللي كاينين في هذاك السوليوشن اللي هي ك الكا بلس و ان ا بلس و سي ال موان. قبل ما نحسبو لا فورس يونيك ولا لي كوفيسيون داكتيفيتي لازم علينا نحسبو لي كونسونطراسيون جداد نتاع هاد لي زيون. لازم نحسبو لي كونسونطراسيون جداد نتاع هاد لي زيون في السوليوشن بي باسكو بيان سور لا كونسونطراسيون نتاع الكا و سي ال اللي كانت في السوليوشن ا ماشي نفسها لا كونسونطراسيون اللي تولي في السوليوشن بي راح يتبدل الفوليوم وبالتالي تتبدل لا كونسونطراسيون. دونك عندنا هنايا على حساب لا لوا دو ديليسيون هذا عندنا لا كونسونطراسيون نتاع البوتاسيوم 2 معناتها هذه سي 2 هنايا سي ا كانت و سي في كانت في الأ سوليوشن ا وهنايا سي 2 كي راحت سوليوشن بي والفي 2 تاني في السوليوشن بي وهذه بالنسبة للكا. وتاني هنايا بالنسبة للان ا هنا سي ا والفي ا كي كانت في سوليوشن ا بريم وهنايا سي 2 والفي 2 كي ولات في سوليوشن بي والسي ال تاني نفس الشيء. سي ال راح نشوفو كي كانت في سوليوشن ا وحدها وتاني كانت كاينه في سوليوشن ا بريم وتخلطوا مع بعضهم في السوليوشن بي. دونك على حساب هاد لا لوا قلنا توجور سي 2 هذه هي اللي مجهوله دونك المعالم في طرف والمجاهيل في طرف. هنا سي ا والفي ا عندنا لا كونسونطراسيون تاع سوليوشن ا فوا الفي 50 ml هزيناه على الفوليوم تاع سوليوشن بي اللي هو 100. لقينا لا كونسونطراسيون نتاع البوتاسيوم هو 10 على بويسونس موان 4. وعندك هنايا لا كونسونطراسيون نتاع الان ا في سوليوشن بي هي لا كونسونطراسيون اللي كانت في الأ بريم اللي هي 5 fois 10 à la puissance moins 3 والفي اللي هزيناه من الأ بريم اللي هو 50 ml divisé par 100 ml. دونك هنا سي كا لقيناه 10 à la puissance moins 4 وتاني سي ان ا لقيناه 2,5 fois 10 à la puissance moins 3 وهادو باينه منين جبناهم من هاد لا لوا نتاع لا ديليسيون اللي كنت شرحته. وهذا سي ال بون كاين بزاف طرق باش نحسبوا سي ال. باغ اكزومبل نقدروا نديروا باللي هي لا كونسونطراسيون نتاع سي ال اللي كانت
50 ml نتاع solution A ولات في solution B اللي هي نفس هاد الكونسنتراسيون نتاع K بلس لا كونسنتراسيون نتاع Cl موان تاني اللي كانت في 50 ml نتاع السوليسيون A'. دونك نجمعوهم في زوج تعطينا الريزولطا. لي كونسنتراسيون تاع Cl موان اللي جاي من A واللي جاي من A' ولا في البي ونجمعوهم نوليو نلقاو الكونسنتراسيون تاع Cl توتال اللي كاين في البي. ولا الثاني كاين طريقه اخرى نبداوها من هنا من الاول كامل. لا كونسنتراسيون تاع Cl في الA فوا الفوليوم اللي هو 50 ml divisé par V2 100 ml plus la concentration de Cl في solution A' fois le volume اللي هو 50 ml divisé تاني par V2 ومن بعد تولي عندهم لي دو نفس المقام. دونك تولي Cl1 fois V1 هذه في solution A plus CCl1 fois V1 في solution A' كامل divisé par V2 وراح تخرج نفس الريزولطا. essentiel هاد دو ميثود وكاينه نورمالمون اون تروازيام ميثود مي هادي ساهله كامل درتها هنايا. وبيان سور بعد ما حسبنا لي كونسنتراسيون جديده في السوليوشن بي نتاع لي 3 زيون اللي كاينين في السوليوشن نعوضوا في هاد لا لوا اللي عارفينه من قبل نتاع لا فورس ايونيك. دونك ابليكاسيون نوميريك لا فورس ايونيك est égale à 1 demi ZCl au carré اللي هي moins 1 au carré 1 ما حتبدل والو. هنا تاني 1 au carré هنايا 1 au carré. دونك لي كونسنتراسيون فوا الكونسنتراسيون تاع Cl وهنايا تاني فوا الكونسنتراسيون تاع K وهنايا فوا الكونسنتراسيون تاع Na. داكور. هنايا في الريزولطا نلقاوها 2,6 fois 10 à la puissance moins 3. Donc la force ionique solution B est égale à 2,6 fois 10 à la puissance moins 3. D'accord. Dans ce cas تاني عندنا la force ionique inférieure à 0,02. Donc نديو هاد la loi و نعوضو فيه. Par application numérique تاني نحطو لي شارج هنايا بلاصة زد اي وبيان سور كامل او كاري وهنايا في بلاصة الاي نعوضو بهاد الاي نتاع سوليوشن بي اللي هي 2,6 fois 10 à la puissance moins 3. ومن بعد بعد ما نحسبو ونلقى الريزولطا نتاع اللوغ ندخلو 10 باسكو 10 هي الدالة العكسية نتاع اللوغ. دونك كي ندخلو 10 تروح ل10 مع اللوغ ويبقى هاد الكويفيسيون داكتيفيتي. دونك كويفيسيون داكتيفيتي تاع الكا بعد ما دخلنا 10 على اللوغ كويفيسيون داكتيفيتي كا يروح ل10 مع اللوغ وتبقى الكويفيسيون داكتيفيتي. دونك تاع الكا وتاع Cl وتاع الNA كامل ايدونتيك 0,94. دونك ها كيفاش حسبنا لي كويفيسيون d'activité نتاع كامل لي زيون بريزون دون هاد لا سوليوشن نتاعنا. نروحو للتروازيام كيستيون بعد ما قالك كومباري بين لا فالور تاع الكويفيسيون d'activité des ions potassium lorsque l'on passe de la solution A à la solution B. Donc نروحو la réponse نتاع troisième question. La comparaison entre la valeur du coefficient d'activité des ions potassium lorsque l'on passe de la solution A à la solution B. Nous remarquons que le coefficient d'activité de l'ion potassium في solution A تكون supérieur au coefficient d'activité des ions potassium في solution B. D'accord, هذه هي la comparaison. Par contre, quand نجيو نشوفو la force ionique
تاع les deux solutions A et B ونكومباريوها نلقاو بلي la force ionique تاع solution B supérieure à la force ionique تاع la solution A. Donc كاينه علاقه عكسيه بين الكويفيسيون d'activité وبين la force ionique. Si la force ionique augmente, le coefficient d'activité va diminuer. Si la charge augmente, le coefficient d'activité va diminuer. كون نعاودو نرجعو لواش قلت لكم في الكور على l'activité و le coefficient d'activité اللي عندهم relation في واحد لا loi A minuscule اللي هي l'activité est égale à coefficient d'activité fois C. C هي la concentration. كنت قلت لكم باللي l'activité وكأنها بمراعاة كاع الشروط وكاع لي كونديسيون اللي راه فيهم هذاك السوليوشن نقدروا نقولوا باللي هي لو نومبر كي بارتيسيب نتاع هذيك سبسترا خاطرش من داك ماشي كامل لي سبستانس اللي كاينين في هذاك السوليوشن راح تبارتيسيب في لا رياكسيون. لاكتيفيتي هي عباره على نومبر كي بارتيسيب ولا كي رياجير دون لا رياكسيون. باغ اكزومبل كاين في كلاسه كاين فيها لي زيتيديون وتاني البروف يقري فيهم. البروف في وسط الحصه باغ اكزومبل يبوزي دي كيستيون وماشي كامل الكلاسه راح ترفع صباحها ولا راح تشارك. كاينين اللي يبقاو يفهموا ولا ما عندهمش لا ريبونس وكاينين اللي عندهم لا ريبونس يبارتيسيبيو ويقولوا الراي تاعهم ولا لا ريبونس نتاعهم. كيما هكذاك هادوك اللي بارتيسيباو وقالوا الراي تاعهم ايتو وشاركوا الراي تاعهم مع البروف هذيك هي لاكتيفيتي. هادوك هما لي مومبر كي بارتيسيب ولا كي رياجي. مي باقي لي زيتيديون اللي ما شاركوش وما قالوش رايهم وايتو مع البروف هادوك باقي لي سبستانس ولا باقي لي موليكول نتاع هذاك السوليتي اللي ما بارتيسيباتش وما تفاعلتش في لا رياكسيون. دونك هادوك لي زيتيديون اللي رفعوا صباحهم وبارتيسيباو وشاركوا آراءهم مع البروف نقدروا نقولوا عليهم هما لاكتيفيتي. داكور. وهادوك باقي لي زيتيديون الاخرين مع هاد لي زيتيديون اللي جاوبوا هادو كامل هما لا كونسونطراسيون اللي كاينين في هذيك الكلاسه وكانها الكلاسه هي الريسيبيون ولي زيتيديون هما لا كونسونطراسيون. دونك كلاسه كامل فيها سوليوشن. دونك هادوك لي زيتيديون كامل هما لا كونسونطراسيون بصح ماشي كامل لي زيتيديون ماشي كامل لا كونسونطراسيون ماشي كامل لي سبستانس كي بريزونت دون لا سوليوشن كي va réagir dans la réaction ou là qui va participer في la réaction. بعض من هاد les substances qui va participer في la réaction هي l'activité. l'activité ماهيش هي كامل la concentration. برك كاينه في الكا وين يكون solution très diluée ولا يولي الكوفيسيون داكتيفيتي ايغال ا لونيتي ولا يولي عباره وكانه واحد وتما تولي بريسك لاكتيفيتي سي لا كونسونطراسيون اناليتيك في هذاك سوليوشن. كيما من بعد راح نشوفوا تاني نورمالمون سوا في لا كونستانت داسيديتي ولا لا كونستانت دو بازيسيتي اي تو نورمالمون كامل يتحسبوا بالاكتيفيتي كوفيسيون داكتيفيتي فوا لا كونسونطراسيون نتاع هذيك لا موليكول. وش هو كي عندنا نتعاملوا مع des solutions diluées à l'envers des solutions très diluées نولو نتعاملوا غير مع لا كونسونطراسيون نتاع هذيك
la molécule ou la substance وما نستعملوش بالactivité parce qu'il le coefficient d'activité égal à l'unité. Donc le coefficient d'activité est égal à 1 ou là proche de 1 dans les solutions idéales très diluées. وعندنا كي تزيد la charge des ions ou là تزيد la force ionique ينقص le coefficient d'activité. Donc تنقص l'activité, ينقص le nombre qui participe ou qui réagit dans la réaction من هذيك soluté. علاه parce que dans un récipient يكون فيه بزاف les ions وما كاش l'espace même pas باش يتحركوا وباش يرياجيو مع بعضهم ويكون ضغط كبير. Donc les interactions avec les ions تنقص. Donc كي تنقص l'interaction avec les ions تنقص l'activité. Donc ينقص le coefficient d'activité وهذا كامل بسبب زيادة les ions, donc زيادة تاع les charges, donc la force ionique qui va augmenter. على باسكو هنا على راني نقول هادو كامل باسكو هنا في هذه الحالة صح استعملنا لا لوا دو ديلوسيون باش نحسبوا لا كونسونطراسيون نتاع شاك ايون جديدة في هذاك سوليوشن بي. مي هنا on n'a pas ajouté de l'eau, mais on a ajouté de l'ion en plus. ما زدتش l'eau. D'accord. Donc كون نديرو باغ اكزومبل التخفيف تاع سوليوشن ولا كيما درنا من قبل مع البروتوكول هذاك مع الاشياء كونسونطري ولا مع اي حاجه خلاف نزيدوا لها لو تتخفف. كي تتخفف راح تكون تنقص لا فورس يونيك وتزيد لاكتيفيتي يزيد الكويفيسيون داكتيفيتي تتعكس الحاله كامل. مي هنا ما زدتش لو زدنا دي زيون اون بلوس كو هذاك الكا بلوس و سي ال موان زدنا له الان ا بلوس و سي ال موان. سي بور سا زادت لا فورس يونيك. علاه باسكو زادت لي زيون و زادت لي شارج و لي انتراكسيون قلنا افيك لي زيون في هاد لو كا وين يكون الضغط بزاف يكونوا لي زيون بزاف تكون ناقصه. كل ما زادوا لي زيون كل ما تنقص لي انتراكسيون افيك لي زيون وتنقص كما قلنا لاكتيفيتي لو نومبر كي بارتيسيب وثاني ينقص الكوفيسيون داكتيفيتي. وهذا هو واش راه صاري هنايا زدنا اون بليس لي زيون دونك زادت لا كونسونطراسيون تاع زيون دونك تزيد لا فورس يونيك. على بها لا فورس يونيك في البي اي سوبيريور على لا فورس يونيك في الأ solution A. وبالتالي عندك ان interaction avec les ions شوية تنقص كل ما زادوا les ions. Donc le coefficient d'activité ou l'activité va se diminuer. Mais في كا وحدة خلاف par exemple زدنا l'eau ما زدناش des ions en plus زدنا l'eau donc ça dilution. D'accord. وينقصوا لي زيون في البلاصه باغ اكزومبل كان نديرو 2 مول باغ لتر تاع هذيك لي زيون يولي 0.2 مول باغ لتر. راهي نقصت بزاف دونك يكون لي تساع ما بينات لي زيون كي ينقصوا لي زيون دونك تزيد لي انتراكسيون افيك لي زيون وتولي كل شارج نيجاتيف تلقى صاحبتها البوزيتيف ويرياجيو مع بعضهم. دونك لاكتيفيتي ولا النومبر كي بارتيسيب ولا كي رياجي دون لا رياكسيون اوغمونت وبالتالي كويفيسيون داكتيفيتي اوغمونت. هذه هي فيما يخص لاكتيفيتي اي تو باسكو في الكور كنت شرحتها خفيف كنت شرحتها
بصح ما تعمقتش فيها بزاف وما دخلتش في التفاصيل تاع لي كونسونطراسيون ونتاع لا فورس يونيك. شغل ما كانش عندي ما كنتش رابطه لا فورس يونيك مع لو كوفيسيون داكتيفيتي ومع لاكتيفيتي. مي دوكا لقيت لهم علاقه مع بعضهم، هذا يخليك تزيد تشد المعلومات بيان في راسك وتثبتهم. وبهذا نكونوا كملنا هاد لا فيديو، وصلنا لنهاية الفيديو. إن أصبت فمن الله وإن أخطأت فمني ومن الشيطان. نتلاقاو في الفيديو القادم إن شاء الله في كور جديد إن شاء الله. ندخلوا لو شابيتر نتاع les acides et les bases et les réactions acido-basiques. Bon courage, salam.